ظلم ڪرڻ به نٿو اچئي، ڏک به ڏئين تون روز ٿو. دل نه لڳي ٿي تو سوا هن هيڏي شهر ۾. چنڊ جو ٽڪرو لڳين ٿو اڄ ته تون. جهڙي گيتن جو تخليقڪار ۽ شاعري جي دنيا ۾ پنهنجو مٽ پاڻ آهن. اڄ سائين جن بستري تي داخل آهن پر ڪو به انهن جي واهر ڪرڻ لاء تيار ناهي. سائين جن علم عروض تي به دسترس رکن ٿا ۽ هن وقت سائين قاصر نواز شاهه جن اسان سان موجود آهن اچو ته سائين جن سان ڳالهايون. هٿ ۾ کڻي هٿيار قلم جا گلڙن جهڙا هي معصوم هڪ آواز جڏهن ٿي ويندا هڪ آواز جڏهن ٿي ويندا دنيا کي ٿيندو معلوم. سائين ٻه سال ٿي ويا آهن پر منظر عام تي ڳالهه کي آندو آهي جڏهن عبدالجبار تنيو منهنجو منهنجو هڪڙو ته ايڪسيڊنٽ ٿيو اوڻيهه سو 99 ۾ ان کان پوء 2005 ۾ منهنجون ٻه آپريشنيون ٿيون ڪراچي ۾ ڊوميڊيڪل ۾ ۽ هڪڙي آپريشن ٿي 2010 ۾ لاڙڪاڻي ۾. هاڻ موٽاپو وڃي ٿو وڌندو ڏينهون ڏينهون موٽاپو وڌي ٿو ٿولهه وڌي ٿي مان ڀؤ کان ماني به نٿو کاوان ماني سامهون اچي ٿي ٿلهي ٿيڻ سان اهو ٿيو آهي ته اٿي نٿو سگهان بيهي نٿو سگهان گهمي نٿو سگهان. سهڪي جي بيماري به ٿي پئي آهي، سهڪان به ٿو پيو ۽ جگر جي خرابي به ٿي پئي آهي، جگر ۾ گرمي وڌي وئي آهي. ڊاڪٽر جيڪا صرف دوا لکي ڏين ٿا، اها دوا خالي ستاويهه هزارين جي آهي. هاڻ 27 هزار جي دوا ڊاڪٽر ڏي مهيني ۾ ٻه دفعا وڃڻو آهي، ڊاڪٽر جي فيس آهي، اچڻ وڃڻ جو خرچ آ، گهمڻ جهڙو ناهيان، ضرور ڪا گاڏي ڪرائڻي پئي ٿي. ڏاڍي تڪليف آ سائين، ان کان پوء پرهيز جو کاڌو پيتو، ورزشون جيڪي ٻڌائن ٿا. مان ايترو چوان ٿو بابا شاعرن کي ايترو معاوضو ڏيو، ايترو معاوضو ڏيو جو بيمار ٿين ته پنهنجو علاج ڪرائي سگهن. سائين جن جي سار هن وقت تائين نه ثقافت کاتي لڌي آهي، نه هتي جيڪي چونڊيل نمائندن جا چار بنگلا آهن نه انهن لڌي آهي. ضرورت ان ڳالهه جي آهي ته شاعر جيڪي هوندا آهن سنڌ جو سرمايو هوندا آهن، ٻولي جو سرمايو هوندا آهن، انهن جي لاء ڪي بهتر اپاء کنيا وڃن ۽ انهن جي صحت جو خيال رکڻ جي لاء انهن جي سنڀار لڌي وڃي. ڪئميرا مين رفيق احمد سومرو سان گڏ Sarang Bappar, Sindh T V news, Shikarpur.